کن نز بندے آزاد کن امداد کن امداد کن نز بندے آزاد کن دین و دنیا شاد کن دین و دنیا شاد کن کیا غوث اعظم دستگیر امداد کن امداد کن نز بندے آزاد کن کر دین و دنیا شاد کن کر دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن نز بندے آزاد کن سبحان اللہ. تمام حضرات تشریف رکھیں. محبت